Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Dostoni aziz, barodaroni giromi. Хеле буд ки бо шумо дар навор навормада будем, ягон видео пешниҳод накардем, якчанд мушкилиҳо доштем. Дуо кунед ки мушкилиҳо ҳал шаванд ва нигоҳ накарда ба ҳамаи мушкилиҳо, чун моҳи Рамазон аст, тасмим гирифтем ки корҳои хайри худмонро идома бидем. Имрӯз ба спецприёмне ки сахр ва омадагӣ ҳастем, дар ин се мошине ки мебинед, хӯрокаҳо овардагем, ҳар хил мевагиҳо ҳастанд, ош ҳастай, обу амин нону чизо овардем барои бачаҳо. Ва барои ки мои дохил роем ҳами хил омаданда моро раҳ наметан. Барои ин ҳар дафъа ки мо барои даромадан аз сафорат иҷозат мегирем ва як намояндашон бо мо мебиёянд, барои мо миннатдоримонро мерасонем, чунки ҳар дафъа барои мо раҳ мекушоянд. Баъд миннатдорӣ мерасонем ба ҳамин администратсия, ҳамин сахр ва спецприёмне ки ба мо ҳамеша иҷозат медиҳанд то мо дохил инҷо шавем, бачаҳоро хабар бигирем. Шириниҳо аст ки бачаҳо нағз ифтор кунанд ва дар ин тараф мевагиҳо аст. Банан ё дар оҷа коробкаҳои банан аст, поёнда себҳо ҳастанд, апелсин ҳаст, мандарин ҳаст. Баъд дар инҷа коробкаҳода тайёр карда овардем хӯрокҳоанд дар инҷа. Як кашта бароварда нишон тим, агар инҷада барои ҳар як бачаҳо дода мешавад. Якта об аст, якта кулча аст, якта ош аст, баъд инҷада салат аст. Амхил тайёр карда овардем ки ҳар дафъа тайёр накарда меовардем, баъд дар дарун тақсим мекардем, сатировка мекардем, камтар вақт мекашид. Аз ҳамин сабаб идов тайёр карда овардем. Аккаунт сози хуби саломатӣ тендер. Инҷо ки бест чап шад борӣ кардан медидем. Дайҷа мо банан гирифтем, апелсин гирифтем, баъд мандарин гирифтем, поёнда себи сурх ҳастай. Ози рафтаи чойхона ошро бор мекунем. این ماشین خیلی خود همه شنه میبره 150 پورتسای بسم الله یا راستو میمونیم شن اینجا ده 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 بروش که که تلاش که برای همون سرخی زمین در نمونو ما سرازا بگیریش غاج نشوه Монуш инҷа да. Инҷа лавда инҷа инҷа. Монуш инҷа. А яша да хом болай сева я гом сут монуш. Проблема нест. Таво насиб кадаги боша, иншалло бор кардем мошино да. Ошора мевагиора об. Озир да дигар мошин сладости бор кардесиан, ширини якчан пичино ва финико ҳамин чизора худо хоҳад. Моро ҳаким мекунем хай худо нигаҳбон. Аз фурсат истифода бурда шуморо низ ба моҳи шарифи Рамазон дӯстои азиз табрик мекунам. Умедвор ҳастем ки ҳамаи шумо соҳу саломат ҳастед. Мо аз қафои корамон мешавем дӯстои азиз. Ҳоли дарун даромадем, аз дарун якчанд наворҳо восубат шуда ба бачаҳо шумода пешниҳод мекунем худо хоҳад. Маска мафӯшум ки ягон ҷанҷол накунанд. این دوستای عزیز ما همه شفرو وردیم این ماشین این خیلی پروسس رفتیستای در خلطا بور کردیستن این بچه ها در سه تا اپلیسین سه تا سیو سه تا بانانا و یا پاکیتی اوش و سالات هم این خیلی تیار کردن موندیستیم خب بچه ها خیزمت کردیستن خداوان برکت شما بودیا اینا خوزی بو نزی باشد پیش بچه ها درم آدیم ای درون نوار کده نشان تون میتیم این همی قدر پلوف داریم جیه 150 پورس پلوف های بچه های مکمان خیلی دیگه ملت هم نخرن رمزان های من نماینده
sapura konsul projeksiyon daim terasiya. İnan bağlama için sağol duşla boşanmada ma tayon şura guşkın payton suğubatnım. Diyoruz diğer dı suat suğubat duşen bu rohbar yanca. Lagada Alexey Viktorovich. Bağmasya doma bas. Şey olmadım ki ama ucatı şu rakam oda kadan 20 nafra toruz yedi akşam bir. 20 nafra. Abla 20 nafra mı bu? Ya 20 nafra toruz yedi akşam bir. Ravon mekan boktum onlara hafta yorandan kamera ravon mekan. Yağım mekan yağım çini sen. Yağım uzuyo da amca kişe yağım. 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 Ne yaxşıdan ruy mekan. Şu ayso bıxtan xeyir desin ki. Proses mi var da znaş? Şu an da gelen suda. Tamam ondan da şu an. Ne avukat yakın borumuş suçuyuz. Baksana bana registrasyonu nepravilne zadegi. Prosto. Ne o zaman şu an okusam ki ya tosya mora mümkün amca yazı çıkıyor. Ya. Peki dönüme ya. De hafta? Yorum. De hafta. Ne hafta? Avukat bu. Ama dil tagar mekinana ki mesya desemuş. Dostun ya aziz, خواستم یک دو نکته ها رو قید کرده گذارم. نکته اول این است که دوستان گرامی بسیاری ها فکر میکنند شاید ما از مهاجرو پول جمع کرده و به خود آنها بازگشته کمک میکنیم. این گونه نیست دوستان عزیز. ما مثل همیشه مثل هر ساله با برادر فردوس نعیموف تصمیم گرفتیم که طول همین ماه رمضان یک چند کارهای خیر را انجام بدهیم و این بود اولینش که دیگرهایش را نیز خدا خواهد یک روز پس در شبکه ما ویدیوها شدن میگیرد شما میبینید و نفرهایی که می نویسند شما با دست راستتان خیر کنید تا اینکه دست چپ نفهمد با آنها گفتنی هستم که دوستان عزیز نوارهایی که ما به شما پیشکش میکنیم نشان میدهیم این برای عبرت است چون که ما تنها در مسکو هستیم و مهاجران در تمامی شهرهای روسیه بسیار هستند و این گونه سپیدومنیک ها در دیگر شهرها هم هست بگذار نفرهایی که در آن شهرها هستند ببینند برای آنها عبرت شود و رفته به بچه ها را خبر بگیرند برای آنها نیز افطار ببرند نقطه دیوم که میخواستم قید کنم این است که دوستان گرامی همین شب روزها در تمام شهرهای روسیه میتینگ ها گذاشته شده است میتینگ برای نوالنی به شما گفتنی هستم که قانونهای روسیه نسبت مهاجرانی که در میتینگ اشتراک میکنند بسیار سختگیر است کمی کمش 10 سال دپورت میکند و از این زیاد باشد پژیز نینی ببینید که شما ضرور هستید که اینجا آمدید تا اینکه یک کمتر نام کار کرده برای زن و فرزند و پدر و مادرهایتان روان بکنید و آن میتینگ هایی که شده میگذارند شما رفته اشتراک میکنید شما رو قپیده برای اون افتابوز خوب بور کرده برده 10 ساله یا اینکه پژیز نینی دپورت میکنند من 100% باور دارم که شما به این هیچ روزی هم نیستید برای همین خاطر خودداری کنید نروید حتی به نزدش نگذارید چون که اگر همون روزها در نزدیکی همونجا راست باشد هم شما رو در افتابوس بار میکنند یکم کس که پیش شما رو گوش نمیکند که اگر گوید من بیگناه هم من در اونجا اشتراک نداشتم نیتی من دیگر چیز بود خلاصه گپ شما رو کمک نمیکند از همین خاطر در میتینگ هایی که نسانکسیونی رو بند نیستند یعنی که از طرف دولت آنها رو اجازه داده شدگی نیستند همین خیلی چورابینی ها میکنند نسبت اشتراکچیان احتیاط باشید دوستان عزیز خود رو در بلای بد گرفتار نکنید Ya
Aksa nama dayakın bu paşamına ayış kuyruğuma pişme doyar. Ama masal ismi vafta görüyor. Masal evli ki kıyma. Bana paskan ama içine başına. Bana önce katman atar. Tocuki futbol. Pasportu de pasportu var. Buradan da hocam var mı kadar? Yaksa var vallahi. Sadece şeyden de fabrika mı olmadı? Oğuz yiyeceğim için beş ağa bey cüzdan ama sen de o zaman hiç cüzdan mı var? Bakın zakmin ya. Ben hiç o meyra hocam. Ben bir de hospet mi? Sari özü kılıçlar. Sari özü kılıçlar. Bu çıda avansı. Ben de aksi. Dere kılıçlar yapmam. Sen de sizi de bütünler. Vitamin de ama çiçe o kopat. Ne kadar? Ne regsesam bu çitek ban khoti var mitu. Al reshenie suda chi guftan akhta chi gna gna. Guftan 5000 shtraf. Bu bro bro. Ma burman bo fayrod mkana kasu. Idov chi megam? O amja guftan ki damit in khushi ban khoti to bo spes priyom bra 10 roz besi bad 10 roz reshen temuran mere tojiksu. اگر نه خرید نرفته بودی اون روز نه اما ضرر نداشتی تاجی خبر نداشتی نه بیست پنجمی ما یشتی از اون نصد نوالده مقصد من نه یکم سودی دارم نه اولادم سودی داره کرد تا خیلی کرد ضرر ندارم مکرد Yoca bir sürü adam burada onlar aslında kendine mi ödüyorlar? Üç hafta önce davat kaydı biliyorum. Bir an... Hıdım darak ne diyorum? Adel hona raftaki ama hıdım ayrılmış. Şimdi mi kan hona raftan da? Çıkıp. Uftayı kayıp ya, bu iş bir ara. Bak hona rafı ya, o video kınar o ikna. Dayıca telefon eski ma video kınar. Maksat, ma bugün kim? Böyle patlayı raftan. Böyle patlayı? Konsul raftan. Ha, peş konsul diyorsan. Beş konsul sana bu da korku. Kabine borun mu kamerası? Ay metro kabine de giyem. Ay metro kabine de metro da cebrumi bakıyor. Yine de orada yine ay metro kabine de giyem. Ara peş metro. Ay metro kabine de. Ondan da mı avtobüs düşman olur mu? Bari çi? Dakimit. Dakimit ne düştü? Rastroşna var. Rastroşna. من بودم بندیس هم میرفتم مرا اومدم همراه ما ایقی بود گریفتن دکمین گفتم توجیه که گفتم گفتم برای چی میخوایی گفت جا نیزکونی میتینگ میشه آقای گفت گفتم بور کدم بوردن در همین پیش پاساس و ستر اکسی مرسده سفیده شده گیدیم ولی میتینگ نبود اجداد کردم که میتینگ شید گریفتم گفتم شما را عدیله نمیبریم پاسپورتی من های دستم گریفتم همین بیت چی شد مردم بورد کردن در افتوبوس منم گفتن در اونجا بورد کردن من فراموش کردم که پاس بده من پرس مایه بای ما رو در هر عدیده این تقسیم کردن من دیگه نتونستم دکومنت ها مایه افتاد با همین ستاتی هایی که میسول میتیم گفتن دپورت کردن اگر نه این نموز نرفتا نه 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 مسئله من باید برنیت هم میرفت نچیده که من تیسیز باید و باید مسئله سوید نگفتم گرفتم برنا من وقشه دهم درجه دهم کامیروی میتینگ هم نیست من вообще мара дигар ба газел гирифтан омардан ждат кардан бози гуфти хонагиро чи ҳам додан хонагиро файруд кардан спос кардан ду бор масал дайҷа хавотир мешавад ай фаҳмо ака ака бодур коро ё мешавам сусто ҳам дигар беҳтар шо хайна када он фаҳмит мазу мерсин мана безе خیلی شده اختیارم جدی 25 روز شد برای به دکومنتی خواهی دن آوردن ما بچه ها در یوتیوب کانال دارم که دارم اگر نایده باشم ما همین سپیس پیرو میگه هر سال چور بار میاییم رمضان در حتما میاییم ایدی قربان در حتما میاییم بسیاری ها در کامیرا
میگن که میری همیس پس پیونی مرا نشون میتی مردم مرا میترسونی که دکومنت نین ما آخرش میگه 5 ساله به دکومنتون 4 ساله به دکومنتون این خیلی احوال دارم میگالتم 4 5 ساله دپورت میشوان همی چی میگن از این مردم میده که دامی روسیه ان کاکراس با تو 15 ایونا وقت داده گن شما دایجم که خبر ندارین تو 15 ایونا کدومی که دکومنت میکنه اسپکتنا بکنه کدومی نکنه باید برو که اتوماتیک دپورت میگن این همه از زبانی من بچه ها از زبانی خیلی مردمی مهاجری جبر میدن هر یه تایمی 3 سال 5 سال از یه خیلش هم ممکن داری زیادتر دپورت میکنن این از زبانی بچه ها گوش کنین چی میگن تو نکی یکم کسی کن چوفتنی هم مهاجری دار برای خلق خود ممکن این همه احول دار گریفتار نشوند همیشون حجات کنن مقصد سبوسری بلند بگردن مقصد او دا بازه میبوید که شما چند سال دکومنت کردگی نیستیم و برای همین چند قضیات داشتگی هم قضیات سروکی دپور میشود 5 سال تا 10 سال زیادتر داشته خیلی وقت نیست هر سال دکومنت که نیست سروک همه شده دپورتاسیون سروکی به گشتن تا نگاه میکنم چند خواه به دکومنت گشتگی هم خواه زیادتر از 3 5 اگر کم باشه چی کم میشود از 3 سر میشود تو 15 ایون باید همه دکومنت 100 فویز داشته باشم ای 16 ایون دپورت کنی سر میشه باوزی از بوین اکامینا میبینیم پیش قبول دیگه در همه شم نمیدیم همی یه ساعت هم تشکیل کنم تو میتونم بگم وقت تو میسون نماز میسون یکا اون چینه میکنم یکا تختر میکنم یکا اون چینه میکنم میگم مایجب کش کنیم فقط سوات تشمو دا میکنم سوال هاش دیگه. یعنی اون مش مونگیرا وجه خوبه فهمیدم. مالیش داده هاون مونگیرا. خب. حالا کوزی اینو بیستیم بچو میبخشیم. کاشو تار بیستیم. با نوبت ما تقسیم کنیم. خیلی از طرف بچو بگیریم میریم. نصیب باشیم بگا یک گفتور نغز میکنیم. دو میکنیم. ان شاء الله. من در 3 سال یار زندگی میکردم مکه مکدام بچو خونه ما جان میشه مکه توجیک با توجیک داشت. جان شدم خب. توجیک با توجیک جان میشه مقصد همی یه اودا میکنم همه شبان سه چورتایی پر کبته بچه را جای بر پاکیت ها که اکر روز دیگه باید دستیم هایی چی نمیه برای خود ای بگی بمونش از خود قطی من دستوی مورام هم که قط خوزه نیست هایم مونش بگی همه شب دوست بگی پرش کم را اوشاند مون بیان دادش اکر روز دیگه عدل بودد خوچیک مردم ها این میره همش به یوردن بودن بنا پتر مقصد او اردن میزده گیره قبل دیده شما بلکم این بدین
Документишон безе бидаш муро. Майла шако, габнес, майла. Давай, габнес ака, майла. Майла шако, габнес, хова. خب دوستای عزیز این هم ما در آمدیم خیلی بچه ها را خبر گرفتیم شکایت های بچه ها را گوش کردیم بعضی هاش نام و فامیلاش نویسته گرفتن چی مشکلی دارن خدا خواهد خیلی همشا دوامی دو هفته وعده کردن که میبروریم روان تون میکنیم بعضیش یکون دو سه نفرش اپیلیت دادگه شکایت کردگه یعنی ریشنی سوده اونو کم ترک میمونن دو پروسشون رفته استای حجات کنین دوستای عزیز یه سال دو سال به حجات میگردین ولی سه سال پنج سال تا ده سال شما را دیپورت میکنن سرسون و سرگردان میشوین خداوند همه شما را نگهبان باشه خدا خواهد یه روز پس در کانال ویدیو شیدن میگیره در این مورد دستگیری کنین ویدیو را پدیلیت سکنین که دیگرها ببینند چون که برای همه درس شوه ای روزا خداوند همه شما را نگهبان باشه دوستای عزیز خیر